کھو گئے کیا کر دیا ایک بات میں، خود سے ہم خود کھو گئے کیا کر دیا ایک بات میں، خود سے ہم خود کھو گئے کیا کر دیا ایک بات میں، خود سے ہم خود کھو گئے کیا کر دیا ایک بات میں، سارا عالم ہٹ کے یہاں سے رہ گیا اس ذات میں، سارا عالم ہٹ کے یہاں سے رہ گیا اس ذات میں، خود سے ہم خود کھو گئے کیا کر دیا ایک بات میں، جو رہا بس وہ رہا اب میں رہا نہ تو رہا، جو رہا بس وہ رہا اب میں رہا نہ تو رہا، بچ گئے رہنے سے ہم ہر بات کی آفات میں، بچ گئے رہنے سے ہم ہر بات کی آفات میں، سارا عالم ہٹ کے یہاں سے رہ گیا اس ذات میں، وہم کی جب تھی خودی ہر آن ہوتی تھی بدی، وہم کی جب تھی خودی ہر آن ہوتی تھی بدی، اب تو اس جامے میں ہے کیوں بھیگتے برسات میں، اب تو اس جامے میں ہے کیوں بھیگتے برسات میں، لا سے سب کچھ چھین کر اللہ سے سب کچھ دے دیا، لا سے سب کچھ چھین کر اللہ سے سب کچھ دے دیا، ہم کو کیا سے کیا کیا بس ایک نفیس بات میں، ہم کو کیا سے کیا کیا بس ایک نفیس بات میں، سب کچھ چھین کے اللہ سے سب کچھ دے دیا، لا سے سب کچھ چھین کر اللہ سے سب کچھ دے دیا، ہم کو کیا سے کیا کیا بس ایک نفیس بات میں، ہم کو کیا سے کیا کیا بس ایک نفیس بات میں، وہم کا پردہ اٹھا تو خود نمایاں ہو گئے، وہم کا پردہ اٹھا تو خود نمایاں ہو گئے، اب وہ ہم کو ہر جگہ آئے نظر دن رات میں، اب وہ ہم کو ہر جگہ آئے نظر دن رات میں، سارا عالم ہٹ کے یہاں سے رہ گیا اس ذات میں، اپنی ہستی کا گما تھا ہم کہاں موجود تھے، اپنی ہستی کا گما تھا ہم کہاں موجود تھے، علم کے نقشے تھے اس کے اور بسے تھے ذات میں، علم کے نقشے تھے اس کے اور بسے تھے ذات میں،
سارا عالم ہٹ کے یہاں سے رہ گیا اس ذات میں، دور کر دے وہم اپنا تو خدا تجھ کو ملے، دور کر دے وہم اپنا تو خدا تجھ کو ملے، پھر تیری منزل پہ منزل ہے صفات و ذات میں، پھر تیری منزل ہے صفات و ذات میں، سارا عالم ہٹ کے یہاں سے رہ گیا اس ذات میں، حق یہ بولے مانگتا کیا ہے بتا تو آ میرا، حق یہ بولے مانگتا کیا ہے بتا تو آ میرا، واسطہ دیتا ہے جو نوری کا تو ہر بات میں، واسطہ دیتا ہے جو نوری کا ہر ایک بات میں، سارا عالم ہٹ کے یہاں سے رہ گیا اس ذات میں، خود سے ہم خود کھو گئے کیا کر دیا ایک بات میں۔ صلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صلی علی محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ولا تہنوا ولا تحزنوا وانتم العالون ان کنتم مؤمنین، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ معزز و محترم برادران طریقت، اللہ تبارک و تعالیٰ کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور آپ کی غلامی کا شرف عطا فرمایا۔ عزیزان محترم، ماہ شعبان رخصت ہو رہا ہے، 15ویں شب بھی گزر گئی، انشاءاللہ ان قریب رمضان المبارک کی سعادتیں اس کے حبیب کے صدقے میں ہم تمام کو ملیں گی۔ اس سے دعا ہے کہ وہ ہمیں رمضان تک پہنچائے اور ایسے بے شمار رمضان ہمارے چاہنے والوں کے مقدر میں اللہ لکھ دے۔ شعبان کی رات گزر گئی، شب برات گزر گئی۔ شب کہتے ہیں فارسی میں رات کو، لیل، براعت کہتے ہیں چھٹکارے کو۔ برات کی رات گزر گئی، اب نہیں رہی رات۔ چھٹکارے کی رات گزر گئی، وہ دن بھی گزر گیا، اب ہم 16ویں میں آ گئے، 15ویں شب گزر گئی۔ کتنے دکھ کی بات ہے کہ جس رات مولا آسمان اول پر نزول فرماتے ہیں وہ رات گزر گئی،
جس رات میں مولا کا قرب حاصل ہوتا ہے وہ رات گزر گئی. جس رات مولا آ کے کہتے ہیں کہ ہے کوئی مغفرت طلب کرنے والا. کیا جملہ ہے کوئی مغفرت طلب کرنے والا. ہر ایک کیا کہتا ہے کوئی دینے والا, ہے کوئی معاف کرنے والا, ہے کوئی پیسہ دینے والا. مانگنے والا ڈھونڈتا پھرتا رہتا ہے کہ ہے کوئی دینے والا. یہ کیسا کریم مولا ہے کہ آسمان اول پر نزول فرما کے کیا کہتا ہے رات بھر, ہے کوئی مجھ سے معافی مانگنے والا, ہے ہائے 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 ہائے. نہیں سمجھ میں آئی بات. فقیر ڈھونڈتا پھرتا ہے کوئی دینے والا, ہے اللہ کے نام پہ کوئی دینے والا ہے. حنیفہ کے گھر پہ فقیر آتا ہے کوئی دینے والا. ہر ایک مانگنے والا یہ جملہ کہتا ہے کوئی دینے والا. یہ دینے والا پوچھتا ہے کوئی مانگنے والا. ہائے ہائے ہائے, نہیں سمجھ میں آئی بات. دینے والا کبھی یہ نہیں پوچھتا ہے کوئی مانگنے والا. مانگنے والا کہتا ہے کوئی دینے والا. ستار کے گھر پہ فقیر آ کے پوچھتا ہے کوئی دینے والا, یہ سوال کرتا ہے. حافظ صاحب کے گھر پر فقیر آ کے سوال کرتا ہے کوئی دینے والا. اپنے بیوی بچوں کا صدقہ دے دے, اپنے دوستوں کا صدقہ دے دے, اپنی صحت کا اتارا دے دے. فقیر کا یہ جملہ ہوتا ہے کوئی دینے والا. مالک الملک غنی عن العالمین, وہ کیا کہتا ہے کوئی مانگنے والا. حدیث پڑھی نا آپ نے, آسمان اول پر مولا نزول فرماتے ہیں. وہ کیسا نزول, وہ نزول کرنے والا ہی جانتا ہے. جو اترتا نہیں وہ تمہارے لیے کتنی نیچے کی بات کرتا ہے. جو چڑھتا اترتا نہیں, تم کو چڑھانے کے لیے, تمہیں عروج بخشنے کے لیے, تمہیں بلندیوں تک پہنچانے کے لیے وہ اترتا ہے, نزول فرماتا ہے. یہ اور بات ہے کہ وہ نزول اس کے شان کے موافق نزول ہے, مگر نزول تو ہے. لفظ نزول تو ہے. نہیں سمجھ میں آتا ہے. اللہ تعالیٰ آسمان اول پر نزول فرماتا ہے. کیوں؟ تم کو بلندی دینے کے لیے, تم کو قرب کی دولت نوازنے کے لیے. اور صرف نزول ہی نہیں کرتا, کہتا کیا ہے کوئی مغفرت طلب کرنے والا. کب سے ایک بار نہیں بولتا. کوئی دینے والا ولو بالفرض یہ بول بھی دے تو ایک آدھ بار کسی کے زبان سے کہلوا دیتا ہے, پیغام پہنچا دیتا ہے کہ دیکھو ہمارے گھر پر لینے والے آ جائیں. یہ ساری رات کہتا رہتا ہے کوئی استغفار کرنے والا, ہے کوئی استغفار کرنے والا, ہے کوئی صحت مانگنے والا, ہے کوئی دولت مانگنے والا, ہے کوئی رزق مانگنے والا, ہے کوئی عافیت مانگنے والا. کون کہتا ہے؟ اللہ. صرف اس جملے پر نہیں سمجھ میں آئی بات. ٹیمل میں محی الدین حافظ صاحب بولیں گے, اس پر غور کریں گے تو دم نکل جائے گا, دم نکل جائے گا. پڑھ کے گزر جاتے ہیں. اللہم انی اسألک حبک, اے اللہ میں تجھ سے تیری محبت کی بھیک مانگتا ہوں, تیری محبت دے دے. یہ کیسے جملے ہیں؟ تجھ سے مانگتے رہتے ہیں. سرکار نے ہمیں کیا دعا سکھائی؟ اللہ تیری محبت عطا فرما. محبت کو حاصل کرنے کے لیے اللہ اور رسول کی باتوں میں غور کرو, غور کرو. پڑھ کے گزر جاتے ہیں, بحث کے لیے باتیں کرتے ہیں. وہابیوں کی کا رد کرنے کے لیے رد وہابیت, رد بریلویت. بریلویوں کا میں عاشق ہوں بابا, کہیں آپ ناراض ہو جائیں گے. رد کے لیے مت پڑھ, بس ساری محنت اس میں ہے. یہ نقطہ ملا رد کرنے کے لیے, یہ حدیث میں یہ پوائنٹ ملی فلاں کو مارنے کے لیے نہیں, خود کو مارنے کے لیے پڑھ. تو جو کر رہا ہے اس کی موافقت میں حدیث ہے, قرآن ہے, الحمدللہ. رد کے لیے پڑھے گا تو رد ہو جائے گا. وہ بھی وقت پر کام آنے کی چیز ہے وہ, مگر وہی مقصد حیات نہیں ہے. مومن کا مقصد
مومن کا مطلب، کا مقصد حیات اللہ کی یافت، اللہ کو پانے کے لیے زندگی کا ہر لمحہ جس کا گزرتا ہے وہی مومن کامل ہے۔ مولا فرماتے ہیں کہ ہے کوئی مجھ سے مانگنے والا، بس اس پر رک جاؤ، اس پر رکو۔ کوئی آ کے کہے ہے کوئی دینے والا تو اس کے ملنے میں شک ہے، دینے والا آ کر کے ہے کوئی مانگنے والا، اب ملنے میں کیا شک ہے؟ ہاتھ میں آئینہ ہے، آئینک ہے، اور کچھ ہے کوئی لینے والا، ہے کوئی لینے والا۔ اب میں اس جملے کے بعد کرنا کیا چاہتا ہوں؟ دینا چاہتا ہوں، بس۔ دینے والا یہ کہے کہ ہے کوئی لینے والا، تو اب وہ ملنے میں کوئی شک ہے؟ نہیں سمجھ میں آتا ہے۔ یا تو وہ شکر گدا، پہلے تو اللہ کہہ دے میں دے دوں گا فلاں شب، بھائی بڑی بات، مگر پکارتا رہتا ہے کب سے؟ دوسری راتوں میں رات کے پچھلے پہر یہ غروب کی انتظاری، غروب ہوتے ہی نزول فرماتا ہے۔ کب غروب ہوگا؟ مولا آ جاتے ہیں، اور یہ ایک دو بار پکارتے رہتے ہیں۔ ایسی رات گزر گئی، گزر گئی نا، گزری نہیں گزری، چلی گئی، رات گزر گئی، رات گزر گئی، مگر ایک ذات ہے جو گزرتی نہیں۔ رات گزر جاتی ہے، گزرنے والے کو رات کہتے ہیں۔ رات گزرتی ہے، دن گزرتا ہے، رات جو گزرے وہ رات ہے، جو گزرے وہ دن ہے، ٹھہر جائے تو وہ دن نہیں۔ رات و دن کا کام ہی گزر جانا ہے، رات و دن کا کام گزرنا ہے۔ اتوار گزر گیا، اب پیر آ گیا، پھر یہ گزرے گا، اس کا گزرنا کسی کے آنے کی دلیل ہے۔ اور یہ گزرنے والا، آنے والا فانی ہے، جو گزر جاتا ہے وہ فانی، جو آتا ہے اس کا آنا جانے کو بتاتا ہے۔ آنے والے کیا کہہ رہا تھا میں؟ آنا جانے کو بتاتا ہے، یہ آنا جانا فنا کو بتاتا ہے، آنا اور جانا فنا کو بتاتا ہے۔ نہیں تھا آیا، پھر آیا ہے تو یہ جائے گا۔ میں آیا ہوں، یہاں آیا تو معلوم کیا ہوا؟ یہاں نہیں تھا۔ آنا جانے کو ثابت کرتا ہے، اور آنا عدم کو بتاتا ہے کہ یہ میں نہیں تھا، میں آیا۔ آتا وہ میں نہیں رہنے کی وجہ سے یہاں آیا نا، نہیں سمجھ میں آیا؟ میں نہیں تھا، میرا نہیں ہونا بتاتا ہے میرے آنے کو، پھر میرا آنا میرے جانے کی طرف اشارہ کر رہا ہے۔ یہ آنے والا ہے تو یہ جانے والا ہے۔ سمجھ میں آ رہا ہے؟ یہ آنے والا جانے والا ہے، مگر یہ ایک ذات ہے جو آتی بھی نہیں جاتی بھی نہیں، وہ ذات ہمیں کبھی چھوڑتی نہیں۔ شب برات چھوڑ دیتی ہے، رات چھوڑ دیتی ہے، دن چھوڑ دیتا ہے، انسان چھوڑ دیتا ہے، بھائی بھائی کو چھوڑ دیتا ہے، ماں اپنے بچے کو چھوڑ دیتی ہے، بچہ اپنے ماں کو چھوڑ دیتا ہے۔ ایک ذات ہے جو کبھی اپنے بندے کو نہیں چھوڑتی، وہ ذات ہے اللہ رب العزت کی۔ ذاکر شاہ میری کہاں ہے؟ ہوتا کہاں گیا وہ؟ آفس میں، اللہ اسے خوش رکھے، جہاں بھی ہے اللہ اسے آباد رکھے۔ اگر آفس میں ہے تو ہے کیا؟ وہ جہاں بھی رہے اللہ خوش رکھے۔ تو ایک ذات ہے جو کبھی نہیں چھوڑتی، وہ کون سی ذات؟ شب براءت کی، یعنی شب برات، برات کی رات کی خالق ذات۔ خلق اللیل والنہار، ایسی آیت ہے، خالق هو الذی خلق اللیل والنہار، وہی ہے تمہارا خدا، شب برات کو پیدا کرنے والا۔
برات کو پیدا کرنے والا، اس رات کو پیدا کرنے والا، اے میرے بندے تو پست ہمت مت ہو جا، شب برات گئی تو گئی، رنج مت کر، وہ غمزدہ نہ ہو جا، رات کا پیدا کرنے والا تیرے ساتھ ہے، شب برات کی رات کو پیدا کرنے والی ذات ہوا معکم اینما کنتم، تو جہاں بھی رہے گا محی الدین، شب برات کا خالق تیرے ساتھ ساتھ رہے گا، تو گھر میں ہے بھی تو تیرا خالق تیرے ساتھ ہے، تو بازار میں ہے بھی تو تیرا خالق تیرے ساتھ ہے، گھر میں ہے بھی تو خالق تیرا ساتھ ہے، مسجد میں بھی خدا تیرے ساتھ ہے، گلیوں میں بھی تیرا خدا تیرے ساتھ ہے۔ یہ اور بات ہے کہ اس کا ساتھ کیسا ہے ہم نہیں جانتے، مگر ساتھ پر تو ایمان لانا پڑے گا۔ معیت کی کیفیت سے ہم ناواقف ہیں، معیت کا تو انکار نہیں کر سکتے۔ آیت کہہ رہی ہے ہوا معکم اینما کنتم، صرف ساتھ کہہ دے یا نہیں، صرف معکم پہ بات موقوف نہیں، اینما کنتم، ارے میرے پیارے بندے تو جہاں بھی رہے گا، میں مقام کو نہیں دیکھوں گا اور تیری حیثیت کو نہیں دیکھوں گا، میں اپنی شان کو دیکھتا ہوں، میں چھوڑ دوں تو تو معدوم ہو جائے گا، میں تیری گندگی کو دیکھ کر چھوڑ دوں تو تو ختم ہو جائے گا، تو جہاں بھی رہ میں تیرے ساتھ، ہوا معکم اینما کنتم۔ تو شب برات گزر گئی، شب برات کی خالق ذات وہ گزرتی نہیں، شب برات گزر گئی مگر اللہ گزر گیا، گزر گا بولا تو تیرا ایمان گزر جائے گا، اللہ گزرتا نہیں، وہ ساتھ ساتھ ہے، تو جہاں میں وہاں، میں جہاں تو وہاں، ابا کہتے وہ تیرے ساتھ، تو جہاں میں وہاں، میں وہاں تو جہاں، ہم دونوں کا ساتھ کبھی ختم ہوتا نہیں، ہر ایک کا ساتھ ختم ہو جاتا ہے، اس کا ساتھ کبھی ختم نہیں ہوتا، ایک بار جب وہ کسی کو ساتھ اپنا دے دیتا ہے پھر وہ معیت ختم نہیں ہوتی، عالم شہادت میں بھی وہ ساتھ، برزخ میں بھی وہ ساتھ، آخرت میں بھی وہ ساتھ، جنت میں بھی وہ ساتھ، ارے خدا کو ساتھ رکھنے والا مولا، ارے پست ہمت مت ہو جا، شب برات چلے گئی، پریشان ہونے کی ضرورت نہیں، شب برات کا خالق تیرے ساتھ ہے۔ اب شب برات، اب آیت ایک پڑھا، بات کچھ نکل رہی ہے، شب برات میں کیا مانگنا ہے اور خدا کیا کیا دیتا ہے، پست ہمت مت ہو جاؤ، شب برات چلے گئی، رونے کی ضرورت نہیں، رونا اسے ہے جو شب برات میں ان کو پایا نہیں، سبحان اللہ، صرف 3 چیزیں جو حدیث میں وہی دیتا ہے، کیا خدا ہے؟ کوئی مجھ سے مغفرت مانگنے والا میں معاف کر دیتا ہوں، ہے کوئی مجھ سے عافیت طلب کرنے والا میں دے دیتا ہوں، ہے کوئی مجھ سے رزق مانگنے والا میں دیتا ہوں، بس اتنا ہی، اس کے بعد دوسری چیزیں مانگے تو نہیں دے گا، 3 چیزوں کی سوا خدا نہیں دے گا، تم جو مانگو وہ دینے کے لیے تیار ہے، کوئی مجھ سے مانگنے والا، میرا کام دینا ہے، صرف 3 چیزیں ہی نہیں، ہر چیز دینے والا، چیز بھی دینے والا، اور میں وہ ایسی ذات ہے خود کو بھی دینے والا، مخلوق کچھ دیتی ہے تو اس کا کچھ دیتی ہے، خود کو دیتی نہیں، کوئی دیتا نہیں، خود کو کوئی دیتا نہیں، اور وہ ایک ایسی ذات ہے مجھ سے مانگ، دیتا بھی ہے، دلاتا بھی ہے، دینا بھی اس کا کام، دلانا بھی اس کا کام، دینا بھی اس کا کام، دلانا بھی اس کا کام، اور پھر
خود کو دینا بھی اس کا کام، وہ دیتا بھی ہے، دلاتا بھی ہے، اور اتنا دیتا اتنا دیتا اتنا دیتا، زمین مانگنے والوں کو زمین دے دیتا، بنگلہ مانگتا ہے بنگلہ لے لے، صحت مانگتا ہے صحت لے، عافیت مانگتا ہے عافیت لے، دولت مانگتا ہے دولت لے، حیات مانگتا ہے حیات لے، اور مجھے مانگتا ہے لے، مجھے بھی لے لے، مجھے بھی لے لے۔ تو اس رات میں جو اس سے لیتا ہے، وہ رات ختم ہونے پر بات ختم ہو گئی، اس رات میں جو اسے لے لیتا ہے اس کی رات کبھی ختم ہوتی ہی نہیں۔ مولا میری مغفرت کر دے، رات گزر گئی مغفرت ہو گئی بات ختم ہو گئی، مولا عافیت دے دے، رات گزر گئی بات ہو گئی عافیت مل گئی، مولا تو میرا ہو جا۔ تو اس رات میں مانگنے والوں کی بھی دو قسمیں ہیں، ایک قسم کے مانگنے والے عافیت مانگتے ہیں، مولا کہتے ہیں عافیت مانگ، ہے کوئی عافیت مانگنے والا لے لے، ہے کوئی مغفرت مانگنے والا لے لے، ہے کوئی رزق مانگنے والا لے لے۔ مگر ایک جماعت ہے، یہ نہیں بولے ہے کوئی مجھے مانگنے والا، نہیں بولے ہے کوئی مجھے مانگنے والا، حدیث میں یہ ٹکڑا نہیں ہے۔ کیوں؟ ہاں محبت بتائی نہیں جاتی ہے، کادل کام چپنٹدیلے، مانگنے والے بھی مخفی اور دینے والا بھی باطن۔ کچھ مانگنے والے ایسے مانگنے والے ہیں، وہ کہتے ہیں کہ مولا آج کی رات تو ہمارا ہو جا۔ جب وہ ان کا ہو جاتا ہے تو صرف مغفرت نہیں ہوتی بلکہ مغفرت کے بانٹنے والے وہ بن جاتے ہیں۔ تو ان مقدس راتوں میں کیا لینا ہے خدا سے؟ مغفرت بھی مانگنا ہے، مغفرت نہیں ہوئی تو پھر کیا ہوگا؟ کچھ بھی نہیں ہوگا۔ ہے کوئی مغفرت طلب کرنے والا؟ پہلا جملہ یہی ہے، اور وہ معمولی جملہ نہیں، وہ معمولی بخشش نہیں، وہ معمولی دین نہیں، وہ معمولی عطا نہیں، اس ایک طلب میں اور اس ایک عطا میں ہر چیز آ گئی۔ مغفرت کے بعد ہی تو عافیت ملے گی، مغفرت کے بعد ہی تو رزق ملے گا، مغفرت کے بعد ہی تو فضل ملے گا۔ مغفرت نہیں سمجھ میں آئی بات؟ جس بندے کو معاف کر دیتا ہے اللہ تعالیٰ اسے سب کچھ دے دیتا ہے۔ ولایت کب ملے گی؟ مغفرت کے بعد۔ پھر مولوی بیٹھا ہے پکڑ لے گا، مغفرت نہیں تو رزق نہیں ملے گا، وہ رزق تو سب کو ملتا ہے جی۔ ایک رزق ہے جسم کی بقا کا سبب، ایک رزق ہے جو مغفرت کے بعد ہی ملتا ہے، ایک رزق روح کو بچانے والا ہے، ایک رزق قلب کو تقویت پہنچانے والا ہے۔ یہ رزق جو ہے یہ کافر و مشرک کو بھی ملتا ہے۔ آج کی باتیں سمجھ میں آ رہی ہیں یا نہیں؟ مگر دوسرا جو رزق ہے قلب کو خبیر رکھنے والا، روح کو خبیر رکھنے والا، وہ رزق مغفرت کے بعد ہی ملتا ہے۔ جس بندے کی مغفرت ہو جاتی ہے اسے روحانی غذا سپلائی کرتے ہیں مولا، اسے قلب کی غذا پہنچاتے ہیں۔ تو ہے کوئی معافی مانگنے والا؟ تو یہ پہلے اس ٹکڑے ہی میں سب آ گئی چیزیں۔ تو شب برات میں اللہ سے کیا لینا ہے؟ اللہ کو لینا۔ ایک رزق جو ہے مغفرت سے پہلے ملتا ہے، روٹی چاول دال اناج یہ سب کافر و مشرک سب کو ملتا ہے۔ روحانی رزق مغفرت کے بعد ہی ملتا ہے۔ روح کا رزق کیا ہے؟ اللہ کی محبت، اللہ کا پیار،
قلب کا رزق کیا ہے؟ ذکر اللہ، اللہ کی یاد، اللہ کی دھن۔ یہ اللہ کی یاد اور اللہ کا عشق کسے ملتا ہے؟ جس کی مغفرت ہو جائے۔ ہے کوئی مغفرت طلب کرنے والا؟ تو مانگنے والوں کی بھی دو قسمیں ہیں، ایک اللہ سے اللہ کے غیر کو مانگنے والا ہے۔ جو اللہ والے ہوتے ہیں ان کا حال کیا ہوتا ہے؟ تجھ سے تجھی کو مانگ رہا ہوں، تجھ سے تجھی کو مانگ رہا ہوں، میں ہوں فقیر عجب ڈھب کا۔ تجھ سے تجھی کو مانگ رہا ہوں، میں ہوں فقیر، ہاں میں بھی فقیر ہی ہوں، مگر یہ فقیر الگ فقیر ہے۔ میں ہوں فقیر عجب ڈھب کا، میں تو تیرے در سے نہ ٹلوں گا، میں تو تیرے مولا، میں تیرے در سے ٹلنے والا نہیں، میں تو تیرے در سے نہ ٹلوں گا۔ دے کہ نہ دے تو پیار کی بھی، میں تو تیرے در سے نہ ٹلوں گا۔ دے کہ نہ دے تو دے یا نہ دے، میں جانے والا نہیں۔ محب جو ہوتا ہے وہ دینے کے بعد ہی رہتا نہیں، دے یا نہ دے اس کی ذات کا دیوانہ ہوتا ہے۔ وہ دے یا نہ دے مجھے اس سے کچھ لینا دینا نہیں، میں جانے والا نہیں، میں جاؤں گا کہاں؟ ہاں ہاں ہاں۔ تو دو قسمیں ہیں شب برات میں، ایک اللہ سے اللہ سے مانگنے والی جماعت، ایک اللہ سے اللہ کو مانگنے والی جماعت۔ جو اللہ سے اللہ کو مانگ لیتا ہے اس کی ہر شب برات، وہ ہر رات اس کی برات ہی میں گزرتی ہے۔ ہم لوگوں کے لیے رات میں 12 مہینوں میں، تمیم صاحب قبلہ اب نظر آ رہے ہیں، 12 مہینوں میں، پونے گھنٹے کے بعد سرکار تشریف لائیں، 12 مہینوں میں ایک دن۔ اب ان کو کیا ضرورت تھی جانے کی؟ یہ پورے حافظوں کا، حدیثوں کا حافظ ہے، یہ میرا محی الدین عالم ہے، استاد ہے، 400 علماء کا استاد ہے، 400 کتنے 100 کے معلوم ہے۔ یہ بچہ مدرسہ کا بانی ہے، یہ بیٹھے ہوئے ہیں۔ اب خیر یہ آگے تھے نہیں تھے نا، میری نظر ہر طرف ہے اللہ کی وجہ سے، نہیں آئے تھے نا، اب آئے، کب آئے؟ شروع سے ہیں آپ؟ ڈرو نہ کو کھولو۔ ایک تمیم ہی ملا ہے غصہ پورا نکالنے کے لیے، آپ لوگوں پر تو میں نہیں نکال سکتا، وہ غریب عاشق ہے، اسے مارو کچھ لو، میں تو تیرے در سے نہ ٹلوں گا، دے کے تو نہ دے پیار کی بھی۔ وہ بولتا ہے تو مجھے گالی دے، مار، کچھ بھی کر، میں آنے کا جاؤں گا نہیں۔ اب ایسے کچھ مارتے، اب گالیاں کسے دیے؟ کسے دیے با؟ اب کس کا نام بھی نہیں لے سکتا میں، ان کو دیے، کیوں؟ معلوم ہے یہ چاہنے والا انہیں تعریف ہی پر رہیں گا نہیں، گالی دیے بھی تو آئے گا۔ تو مصائب اللہ والوں پر آئے تو یہ مت سمجھو کہ ان کا کچھ مقام کم ہے، نہیں، وہ خدا کے پیارے ہیں، اس لیے خدا ان سے ان کی آزمائش کر رہا ہے۔ حضرت حسین قتل ہو گئے، معلوم کیا ہوا؟ کائنات میں حسین سے بڑا محبوب کوئی نہیں تھا خدا کی نظر میں، قتل کر دیا، کیونکہ یہ ایسا عاشق ہے، میں قتل کروں گا ابھی تو مجھے چھوڑنے والا نہیں۔ تو عرض کر رہا تھا مانگنے والوں کی دو قسمیں ہیں، ایک خدا سے، خدا کے غیر کو مانگنے والے ہیں، ایک خدا سے خدا کو لینے والے ہیں۔ ایک چھوٹا واقعہ، ایک بادشاہ تھا، بادشاہ کنیز پر عاشق ہو گیا۔ کنیز جانتے؟ سب جانتے رہیں گے نا؟ نہیں جانتے؟ یو نو کنیز؟ ہاں؟ اڈیمئی پین، اڈیمئی میں نہیں، پین الگ ہے،
جائز طریقے سے لیا تو وہ پین ہے، نہیں تو پین ہے اس میں، اڑی میں پین، پین ناجائز کرے گا تو پین، کہاں کا پین؟ یہاں کا نہیں، آخرت کا پین۔ تو کیا کہہ رہا تھا میں؟ اڑی میں پین، کنیز پر عاشق ہو گیا۔ کس پر عاشق ہوا؟ کنیز پر، اور ہمیشہ اسے دیکھتا رہتا۔ کیا کرتا؟ کون ہے؟ خادر نہیں ہے نا، ہمیشہ اسے سامنے بٹھا لیتا اور دیکھتا رہتا، دیکھتا رہتا کنیز کو۔ وزیر آ کے بتا جہاں پناہ خزانہ یہ ہو گیا ہے، جہاں پناہ فوج آ کے حملہ کر رہی ہے، کیا مصیبت آ گئی رہی ہے، پوری رعایا پریشان، پوری دعا پریشان۔ ایک دفعہ اب یہ روز چل رہا ہے، بادشاہ کا کام کیا ہے؟ دیوان خانے میں آنا، لوگوں سے ملنا، بس کنیز کو بٹھا کے گھورتے رہنا۔ اب وہ کیسی تھی، کون تھی، مجھے کیا معلوم۔ لوگ پریشان ہو گئے، اور جو بادشاہ کے ساتھی تھے مصاحب، یہ سب جو ہے حسد کی آگ میں جلنے لگے۔ کوئی کسی کو چاہا تو بازو والے کو حسد، خود وہ کام کر کے محبوب کی دل نظروں میں آنا نہیں چاہتا، اسے گرانا چاہتا۔ تو بھی وہ کام کرنا۔ دیکھا سب بھائی جی سجادہ محی الدین آتیچ رہتے ہیں، محی الدین حافظ صاحب زندگی میرے وقت سے وقف کر دیا ہے، تو بھی کر کے آ۔ 5 بجے آ کے کھڑے رہتا ہے، مغرب تک کھڑے رہتا ہے، گالیاں سنتا ہے مجھے لے کے چہل قدمی کرنے کے لیے، تو آتا بھی نہیں، پھر گلا کرتا ہے اس سے۔ یہ تو ان لوگوں کی عادت ہے۔ تو کیا کہہ رہا تھا میں؟ اب یہ سب اس کی برائی دیکھنے لگے، وہ کنیز کی، اور بادشاہ کو سناتے، بادشاہ یہ فلاں وقت ایسا کام کری، اس کی مخالفت چوری ہو گئی۔ اب بادشاہ بھی دیکھا یہ ٹلنے والے نہیں، تو ایک دن ایک اعلان کیا، یہ ختم کر دیتا ہوں محترم۔ اعلان کیا کہ آج صبح صادق سے غروب آفتاب تک خزانے کا منہ کھول دیا جائے، خزانہ کھول دو، اور اعلان کر دو شہر میں کہ آج بادشاہ سے جو بھی مانگے گا اسے ملنے والا ہے، جو مانگے میں دینے کے لیے تیار، اعلان کر دو۔ اور وزراء سے کہا کہ قیمتی جواہرات، سونے چاندی کے بنے ہوئے زیورات، ہیرے جواہر سب لا کے سامنے پھیلا دو، اور اعلان کیا آؤ۔ آگے کہا جو جسے چاہے لے لے، جسے جو چاہیے وہ لے سکتا ہے۔ اب ذبیح اللہ آگے بڑھا، ایک ہیرا تھا وہ 200 کروڑ کا، مارا، لے لوں، ارے لے۔ امین آگے بڑھا، بولا جہاں پناہ کشنا پیٹ پورا میرے نام پہ کر دو، بولا لے جا۔ بنیامین صاحب کا یہ گھر ہے، میرا ایک گھر اولاد، امین الحمدللہ ڈاکومنٹ تیار، فوراً پھر 70 حافظ صاحب آگے بڑھتے ہیں، بولتے ہیں میں مدرسے میں جانا، پنور کو جانا آنا، روزانہ آتا ہوں، میں روزانہ جاتا ہوں سرکار بادشاہ، کیا چنگا چترم میرے نام پہ کر دو۔ بولا لے 70 حافظ، چنگا چترم مجھے دے دیے تو میں مدرسے کا کام ایسا کروں گا۔ بادشاہ بولا پورا چنگا چترم 70 حافظ کے نام پہ دے دو۔ وزیر کھڑا ہے فوراً، ہمارے تمہارے جیسے وہ بادشاہ، آپ کے بادشاہ نہیں، ہماری بھیک سے آنے والے، وہ اپنے طاقت سے ملک کو حاصل کرتے۔ اب لوگ آتے گئے لیتے گئے، آتے گئے لیتے گئے، صبح صادق سے چل رہا ہے، بادشاہ دے رہا ہے، لوگ لے رہے ہیں، دے کوئی آتا ہے بولا سرکار فلاں کیس چلو معاف، قتل کا فیصلہ ہو گیا تھا، بول بھیجتا سرکار آج معاف کر، آزاد کر دو اسے، دیتا گیا۔ اب دیکھا بادشاہ، اور کوئی ہے غروب آفتاب کے قریب، بادشاہ کہتا ہے اعلان کرو وقت ختم ہو رہا ہے، صبح صادق سے دینا شروع ہوا، اب 10-15 منٹ باقی رہ گئے۔ نور محمد دوڑتا ہوا آتا ہے، آ کے بولتا بادشاہ ٹرپلیکن میں 500 اسکوائر فٹ 500 ایکڑ کا گھر دے دیا، اسٹار ٹاکی سب دے دے، لے نور محمد۔
اب کتنے 10 منٹ رہ گئے. کتنے 10 منٹ. رسول آتا ہے, غلام رسول سوتا ہے, سو گیا تھا وہ, اٹھ کے بولا سرکار پالاوا کم میرے نام پہ کر دو. بولا لے لے پالاوا کم. ہو گئے. اب 5 منٹ رہ گئے. حامد بھی, بشیر بھائی, کچھ لوگ باقی ہیں, ہمارا بشیر, وہ بشیر, سب دوڑتے ہوئے ارے ارے 5 منٹ کیا کرنا, بنگلور پورا ہم کو دے دو سرکار. دے دیا, جا پورا کرناٹک دے دیا. اب ہمارا محبوب آیا. محبوب آ کے بولا بزنس ہونا ہے مجھے. کبھی نہیں. وہ ایک کیا نام تمہارا دوست ہے؟ ہاں نہیں جی, ہاں ارے یہ ہندو میرا معتقد, ہاں سیرارا مچ ملا ہے کیا. بھی نہیں, کام کرو, یادورپا کی سیٹ پہ مجھے بٹھا دے. بیٹا بیٹھ جا. وہاں کون سی سیٹ ہے؟ ہاں یادورپا کو ہٹا کے مجھے بٹھا دے سرکار. بیٹھا, جب دے دیا جا کرناٹک کی وزارت اعلیٰ. اب 2 منٹ. اب یہ سب لے رہے ہیں, محل کے تمام خدام آ کے لوٹ رہے ہیں. بادشاہ دیکھ رہے ہیں, دیکھتے ہیں وہ کنیز جو اس کی معشوقہ ہے وہ بیٹھ کھڑی ہے. اب سب بھگدڑ مچی ہوئی لوٹنے میں, مطمئن بیٹھی ہے. ارے جلدی آ, لوگ کریں جلدی آ جلدی آ. ختم ہو, 2-3 منٹ رہ گئے. ٹھہرو ٹھہرو لیتی ہوں میں. تو کیا بولتی ہے؟ ارنگے نینگے ندانما نینگے وائنگے نان وائنگے کریں نینگے ارنگے. لوٹوں لوٹی چلتی ہے. اس کے بعد قدم اٹھاتے ہوئے آئے. اب کچھ سیکنڈز رہ گئے, کچھ سیکنڈز. بادشاہ بھی دیکھ رہا ہے. ارے حضور ایک سوال. کیا پوچھتی ہے؟ سب دم بخود, سب اللہ پاک رنگ. یہ ایک سوال سرکار. کیا آپ کا حکم تھا؟ کیا تھا آپ کا حکم؟ بادشاہ نے کہا کہ جو مجھ سے صبح سے شام تک مانگے گا, جو بھی مانگے گا, میں دینے کے لیے تیار ہوں. یہی نا وعدہ؟ وعدہ. بادشاہ کہتا ارے کیا پوچھتی ہے؟ انور واٹی. پھر ایک بار وعدہ کیجئے, میں جو مانگوں گی آپ دے دیں گے. بادشاہ کہا ارے پاگل, تمیم انصاری کو دے دیا. تو تو میری محبوبہ ہے, میں تجھ سے پیار کرتا ہوں. جن کی طرف میں ایک لمحہ دیکھتا نہیں, ان کے مانگنے پر دے دیا. میں تو ہر لمحہ تجھے تکتا رہتا ہوں, کیوں شک کرتی؟ بولے صحیح بولیے سرکار, آپ مجھے دے دیں گے؟ دے دوں گا خدا کی قسم. آگے بڑھی, اور غور سے سنو, آگے بڑھ کے ہاتھ اٹھائی, اٹھا کے بادشاہ کے کاندھوں پہ رکھی. بولی سرکار کیا مانگتی ہے؟ آپ کو مانگتی ہوں. کیا مانگتی ہوں؟ سرکار مجھے کچھ نہیں چاہیے, دینے والا میرا ہو جائے. حاسدین حسد کی آگ میں جل کے ختم ہو گئے. اب بادشاہ پوچھتا ہے دیوانی, تمیم انصاری ٹرپلیکن لے لیا, نور محمد پورا یلیس روڈ خرید لیا, واجد جو ہے نا رائے پورم پورا خرید لیا, یہ چنگل چھترم لے لیا, مجھے لے کے کیا کرے گی؟ ہاں وہ کہتی ہے کہ سرکار یہ لوگ دیوانے ہیں, افسوس ہے ان کی طلب پر, اور یہ طلب کرنے والوں پہ میں افسوس کرتی ہوں. وقت گیا تو بات گئی. اور وہ 5 روپے کب تک رہیں گے, فلاں جگہ کب تک رہے گی؟ میں ایسی چیز کو اپنائی ہوں کہ جب چاہوں, ابھی وقت گزر گیا, اب مانگے گے تو نہیں, اب آپ میرے ہو گئے تو میں اینی ٹائم جب چاہے جو مانگے میں آپ سے لے سکتی ہوں. آپ میرے تو سب کچھ میرا, ملہ المولا فلہ الکل. تو بندگان خدا, شب برات میں کسے مانگنا ہے؟ دینے والے کو مانگنا ہے. لیلۃ القدر میں کسے لینا؟ اللہ کو لے لینا. لیلۃ البرات میں کسے لینا؟ اللہ کو لینا. عصر کی نماز پڑھ کے کیا مانگنا؟ اللہ تو میرا ہو جا. مغرب کے بعد کیا مانگنا؟ اللہ تو میرا ہو جا. عشاء پڑھ کے کیا مانگنا؟ مولا تو میرا ہو جا. روزہ رکھ کے کیا مانگنا؟ مولا تو مجھے مل جا. زکوٰۃ دے کے کیا مانگنا؟ مولا تو مجھے مل جا. حج کر کے کیا مانگنا؟ مولا تو میرا ہو جا. قرآن کھول کے کیا مانگنا؟ اے قرآن کے نازل کرنے والے تو میرا
मेरा हो जा। हर नेकी पर किसे मांगना, अल्लाह को मांगना। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। हुमुल आलौना इन कुंतुम मुमिनीन। सदक़ल्लाहुल अज़ीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना। ला इलाहा इल्ला अंता या अल्लाह। لا इलाहा इल्ला अंता या अल्लाह। ला इलाहा इल्ला अंता या अल्लाह। ला इलाहा इल्ला अंता इल्ला अंता या अल्लाह। ला इलाहा इल्ला अस्तगफिरुका या अल्लाह। अस्तगफिरुका या अल्लाह। अस्तगफिरुका या अल्लाह। अस्तगफिरुका या अल्लाह व अतूबु इलैह। हाफिज़ साहब 10 मिनट तमिल में मुझे அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா முதல் வானத்திற்கு அல்லாஹ் வருகிறான். அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகை தந்து அல்லாஹ் அறைகூவல் விடுகிறான். அடியார்களே, என்னிடத்தில் யாரும் கேட்பவர்கள் இருக்கின்றீர்களா? என்னிடத்திலே மன்னிப்பை கேட்பவர்கள் இருக்கின்றீர்களா? என்னிடத்திலே ஆபியத்தை, உடல் நலத்தை கேட்பவர்கள் இருக்கின்றீர்களா என்பதாக அல்லாஹ் கேட்கின்றார். சொன்னாங்க, அல்லாஹ் என்பவன் எப்படிப்பட்டவன் சொன்னார், அல்லாஹ்வுடைய ஸாத் எப்படிப்பட்டது என்று சொன்னார், அது வருதல் போகுதல் என்பதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அல்லாஹ்வுடைய ஸாத். அல்லாஹ் வந்தான்னு சொன்னா ஒரு இடத்துல இருந்து அல்லாஹ் ஒரு இடத்துக்கு வருகை தருகிறான்னு அல்லாஹ்வுக்கு சொல்லவே முடியாது. அப்படி சொல்ல தப்பா போயிடும். அது மனிதர்கள், மஹ்லூக்குகள், அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு தான் வருதல் போகுதல் இருக்குது. நம்ம தாலீமுக்கு வெளியிருந்து இங்கே வந்துருக்கிறோம், இங்க இருந்து நம்ம வெளியிருந்து நம்ம இங்க வர்றோம், தாலீம் கேட்கிறோம், தாலீம் முடிச்சுட்டு போயிடுறோம். அப்ப நாம வெளியிருந்து வர்றோம், ஏற்கனவே இங்க இல்லாமல் இருந்தோம், இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம இல்லை, நாம அடிமைகள். நம்ம வெளியிருந்து வர்றோம், எப்ப வர்றோமோ அதே மாதிரி நம்ம இங்க இருந்து போக செஞ்சிடும். அப்ப இந்த இடத்துல இல்லாம இருந்தோம், இந்த இடத்துக்கு வர்றோம், இந்த இடத்துக்கு எப்ப வந்தோமோ கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க இருந்து போயிடுவோம்னு தெரியுது. ஆனால் அல்லாஹ் அப்படிப்பட்டவன் அல்ல. அல்லாஹ் அல்லாத இடமே இல்லை, அல்லாஹ் இல்லாத இடமே இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு வரணும்ன்றது அல்லாஹ்வுக்கு சொல்ல முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட அல்லாஹ் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு வருகை தருவதற்கு சொல்ல முடியாத அல்லாஹ் நாம வாங்கணுன்றதுக்காக வேண்டி, நாம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி, நாம சொன்னாங்க, நாம ஏற்போன்றதுக்காக அல்லாஹ் இறங்கி வருகிறான். எந்த வார்த்தை அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தஆலா எந்த வார்த்தை அல்லாஹ் சொல்கிறான், நான் இறங்கி வந்து கேட்கிறேன், முதல் வாரத்திற்கு வந்து விடுகிறேன். இந்த பராத்துடைய இரவுல சூரியன் மறைந்தவுடன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா முதல் வாரத்திற்கு வந்து அல்லாஹ் அதை போல் விடுகிறார். அவன் ஏன் அல்லாஹ் வந்து சொல்றான் சொன்னால், எப்படியாவது அடியாளம் வாங்கிவிட மாட்டான்ற அந்த ஆர்வத்தில் அல்லாஹ் அந்த ஆர்வத்தை அவருக்கு அதிகப்படுத்துவதற்காக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சொன்னாங்க, இந்த உலகத்துல நாம பார்க்கிறோம், கேட்பவர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு ஏழைகள் தெருவா போவாங்க, போய் கேட்கிறாங்க, சாப்பாடு கொடுங்க. இப்படி கேட்பவர்கள் ஏராளம், ஆனால் குடும்பம் யாராவது இருக்கிறாங்களா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கமா? ஒரு மூட்டை ஃபுல்லா கொண்டு வந்து எங்க இருக்கீங்க பணத்தை காசு கேள்விப்பட்டது இல்லை. அப்படி கிடையாது. ஆனா அப்படி சப்போஸ் சொல்றதா இருந்தா கூட ஒரு முறை சொல்லிடுவாங்க, ஒரு பெரியவர் எங்க வீட்டுல இது கொடுக்கப்படும் வந்து வாங்கிக்கங்க, ஒரு தடவை சொல்லுவார். ஆனால் அல்லாஹ் அப்படி அல்ல, இரவு முழுவதும் அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான், இரவு முழுவதும் அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த ஹதீஸ்ல வந்திருக்கு, பெருமானார் சொல்றாங்க, இரவு முழுவதும் அல்லாஹ் சொல்லுகின்றான், சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். இடத்திலே மன்னிப்பை கேட்பவர்கள் இருக்கின்றார்களா? அல்லாஹ் என்ன தெரியுது, நாம எப்படியும் வாங்கிடணும்ன்றதுல அல்லாஹ் அவ்வளவு ஆர்வப்படுகிறான், அல்லாஹ் அந்த அளவுக்கு விரும்புகின்றான். என் அடியான் இந்த இரவிலே என்னிடத்திலிருந்து வாங்கிட மாட்டானான்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவன் ஆசைப்படுகிறான். அதனால் அன்பர்களே, இந்த இரவு போயிடுச்சு, அப்படிப்பட்ட உன்னதமான இரவு, எல்லாம் கிடைக்கக்கூடிய இரவு, அந்த இரவு போயிடுச்சு. இதமா சொன்னாங்க, அஹ்லுல்லாஹ்வுடைய நிலைமை, இறை நேசர்களுடைய நிலைமை எது என்று சொன்னால், இரவு போயிடுச்சு, இரவு வந்துச்சு, வந்த இரவு போச்சு. ஆனா அந்த இரவிலே எந்த ரப்பு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறானோ
இருக்கிறான், அவன் எப்பொழுதும் நம்முடன் இருக்கிறான், அவன் போறதில்லை, அவன் எப்பொழுதும் இருக்கிறான். அதனால அந்த இரவு போயிடுச்சு என்ற வருத்தம் இருக்கலாம். ஆனால் வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலவுன இன் குன்தும் முஃமினீன். ஏன் வஹுவ மஅக்கும் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் உங்களுடன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த இத்ராக் நமக்கு வந்துவிடுமையானால், அந்த அல்லாஹ்வுடன் நாம் ஆகிவிடுவோமானால், எத்தனை சபைபராத்துகள் போனாலும் கூட அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான். அந்த அல்லாஹ்வை கொண்டு நாம் அதனை அடைய முடியும் என்றது இருக்கிறது நண்பர்களே. அதனால சொன்னாங்க சபைபராத்து இரவு இருக்குதுங்களே, அது இரண்டு வகையில, அந்த இரவுல வாங்கக்கூடியவர்கள் இரண்டு வகையானது. பொதுவாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் போது அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்திலே வாங்குவது ஒன்று, அல்லாஹ்வை வாங்குவது என்னங்க, அல்லாஹ்விடத்தில் கேட்டு வாங்குறது. அல்லாஹ் கொடுப்பவனாக இருக்கின்றான், அல்லாஹ் எதை கொடுக்கிறான், எல்லாவற்றையும் கொடுப்பவன், மன்னிப்பை கொடுப்பவன், அல்லாஹ் தஆலா அருள்கொடைகளை கொடுப்பவன், சிஹத்தை கொடுப்பவன், ஆஃபியத்தை கொடுப்பவன், சுகங்களை கொடுப்பவன், பிள்ளைகளை எல்லாம் கொடுக்கிறவன் அந்த ரப்பு தான். அல்லாஹ் கொடுப்பவனாக இருக்கின்றான், அல்லாஹ் தஆலா பிறவற்றை கொடுப்பவனாகவும் இருக்கின்றான், அல்லாஹ் தன்னையே கொடுப்பவனாகவும் இருக்கின்றான். அப்ப சதே பராத்துடைய இரவுல ரெண்டு வாங்குபவர்கள் ரெண்டு விதமாக இருக்கின்றார்கள். ஒன்று அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய நியாமத்தை கேட்டு வாங்குபவர்கள், அல்லாஹ் எதையெல்லாம் கொடுக்கின்றானோ அதையெல்லாம் கேட்டு வாங்குபவர்கள். அப்ப அல்லாஹ்விடத்துல நியாமத்தை கேட்கிறோம், மன்னிப்பை கேட்கிறோம், எல்லாவற்றையும் கேட்கிறோம், இதையெல்லாம் அல்லாஹ் கொடுக்கின்றான் சொன்னாங்க. அல்லாஹ் முதல்ல எதை சொல்றான், அல்லாஹ் மன்னிப்பை கேட்பவர்கள் இருக்கின்றீர்கள் முதல்ல கேட்கலாம். ஏன், அந்த மன்னிப்பை நாம் வாங்கினால்தான் அத்தனை நியாமத்துகளையும் நாம் பெற முடியும். அந்த மன்னிப்பு கிடைச்சாதான் வேற என்ன கிடைக்கும், மன்னிப்பு இல்லாம எனக்கு என்ன கிடைக்கும், மன்னிப்பு இல்லாம உடலுக்கு தேவையான உணவுகள் கிடைக்கலாம், ஆனால் கல்வுக்கு தேவையான உணவும் ரூஹுக்கு தேவையான உணவும் நாம பெறணும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அடையாமல் நிச்சயமாக நாம் பெறவே முடியாது. அதனால அந்த இரவுல என்ன கேட்டாங்க, கேட்பவர்கள் கேட்டார்கள், எதை கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய ஞானத்தை வாங்குபவர்கள் வாங்கினார்கள். ஆனால் ஒரு சாரார் இருக்கிறார்கள், அஹ்லுல்லாஹ்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள், அவர்கள் எதை வாங்கினார்கள், அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை வாங்கினார்கள். அதனால துஆ கேட்கும்போது என்ன கேட்கறதுமா சொன்னாங்க, அல்லாஹ்வை கேளுங்கன்னு சொன்னாங்க. கடைசியாக சம்பவத்தை சொன்னாங்க. ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர் ஒரு அடிமை பெண் மீது ரொம்ப காதல் கொண்டவராக, ஆசை கொண்டவராக இருந்தார். அந்த அரசர் மிகப்பெரிய அரசர் சொன்னாங்க, இப்போ உள்ள அரசர் நாம போற பிச்சை ஓட்டு போட்டு நாம தேர்ந்தெடுக்கணும் அந்த அரசர்கள். அவங்க அப்படியே அந்த காலத்துல பாதுஷா, அந்த காலத்துல உள்ளவங்க தான் பாதுஷாக்கள். அவங்க உண்மையை அரசு ஆண்டார்கள், நினைச்சதெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியும். அப்போ ஒரு பெண்மணி மேல அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு. எப்போ அந்த பெண்மணியை பார்த்துட்டு அந்த அடிமை பெண்ணை பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப எல்லாரும் கோவப்படுறாங்க, பக்கத்துல இருக்கவங்க, என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் அந்த பொருளை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னும் போது அப்படின்னு எல்லாரும் நினைச்சு அவரவர்களும் அந்த பெண்மணி மீது குறைகளை சொல்லும் போது அப்ப அரசர் யோசிக்கிறாரு, சரி இவங்களுக்கு எல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்தா தான் முடியும். ஒரு நாள் அனௌன்ஸ் பண்றாரு அரசர், என்ன கொடுக்குறாரு செய்தி, அதாவது ஒரு நாள் குறிப்பிட்டு அந்த நாள் காலையில் இருந்து பொழுது விடுவதற்கு முன்பாக இருந்து சூரியன் மறைகின்ற வரை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் வரலாம், அவர்கள் எதை வேண்டுமானாலும் கேட்டு பெறலாம் அப்படின்னு அனௌன்ஸ் கொடுக்கப்படுது. வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க, ஒவ்வொருத்தரும் அதிகமா சொன்னாங்க. அவரவர்களும் எதை ஆசைப்படுகின்றார்களோ எல்லாத்தையும் கேட்டு வாங்கினாங்க. ஊரை கேட்கறவங்க ஊரை கேட்டு வாங்கினாங்க, விடுதலை கேட்கறவங்க விடுதலை கேட்டு வாங்கினாங்க, கோர்ட்டு கேஸ் இருந்துச்சார், எல்லாரும் இப்படி அவரவர்களும் அவரோட சக்திக்கு ஏற்றவாறு எல்லாத்தையும் கேட்டு வாங்கினாங்க. ஆனா சாயங்காலம் கடைசி நேரம் ஆச்சு, அந்த நேரம் முடிய போகுது. காலையிலிருந்து ஊர்லிருந்து எல்லாருக்கும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த அடிமை பெண்மணி மட்டும் எதையுமே வாங்கவே இல்லை, உட்காந்துட்டு இருக்கு, அமைதியா வாங்கிட்டு. கடைசியா எல்லாருக்கும் ஏன் வாங்காம இருக்கிறப்போ உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ. கடைசி நேரம் முன்னாடி அந்த பெண்மணி வருது, அது சொல்லுது, பாதுஷா எதை கேட்டாலும் கொடுப்பீங்களா? ஆமா கொடுப்பேன், என்ன சந்தேகம் இருக்கு? இல்ல இல்ல நல்லா சொல்லுங்க, திரும்பவும் கேட்கிறேன், நல்லா சொல்லுங்க, இங்க இருக்கிற எதை கேட்டாலும் கொடுப்பீங்களா? என்ன சந்தேகம் என்ன இருக்கு? கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்த அப்புறம் என்ன சந்தேகம் இருக்கு அப்படின்னு மறுபடியும் வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த அடிமை பெண் நேராக வந்து அந்த அரசருடைய தோல் விழுந்து கொடுத்து, அரசரே எனக்கு நீங்க தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. என்ன ஆச்சு, மற்றவர்கள் எல்லாம் வந்தார்கள், அவர்கள் எல்லாம் அரசன் எதையெல்லாம் கொடுப்பானோ மற்றதையும் வாங்கி கொண்டு சென்றார்கள். அந்த பொம்பளை சொல்லுது, இவங்க இருக்கிறவங்க எல்லாரும் பைத்தியக்காரன், உங்ககிட்ட வந்து மற்ற விஷயத்தை வாங்கிட்டு போனாங்களே அவங்க எல்லாம் உண்மையிலேயே பைத்தியக்காரர்கள். ஏன்னு சொன்னா நான் உங்களை வாங்கி விட்டேன், உங்களை வாங்கிட்டா உங்கள் மூலம் காலம் முழுவதும் எல்லாம் கிடைக்கும். ஆனா அவங்களுக்குலாம் என்ன கிடைச்சதோ அதான், இது
சொன்னார்களோ அதே விதமாக சொன்னார்கள் இறைநேசர்கள் நாம் அவர்களோடு சேரும் பொழுதுதான் இந்த மஹ்லூக்குகளுக்கு இந்த சிந்தனை மாறி அல்லாஹ்வை பெற வேண்டும் என்கின்ற யோசனை, அந்த சிந்தனை, அந்த ஆர்வம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வை அடைவது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடன் வாழக்கூடிய நசீபும் அஹ்லுல்லாஹ்களுடைய காரணியில் இருக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். என்னமாக அல்லாஹ் அவர்களுடைய துஆவுடைய பரக்கத்தின் காரணமாக, அவர்கள் தவஜ்ஜுவின் காரணமாக அல்லாஹ்வை அடைந்து வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، اللہ لا الہ الا انت یا اللہ، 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 لا الہ لا الہ الا انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ، لا الہ استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، یا اللہ استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرک یا اللہ۔ استغفرک کہتے وقت ایک بات، تمہارے پورے گناہوں کو تصور میں لاؤ، ایک بندہ اور اس کے گناہ، یا اللہ کہتے وقت اللہ کو لاؤ، تمہارے گناہ اگر زمین سے آسمان تک بھی پہنچ جائے وہ اللہ کی رحمت کی برابری کر سکتے ہیں؟ اللہ کی مغفرت کی برابری؟ استغفرک یا اللہ اگر صدق دل سے ایک بار کہے اور یہ کہنے والے کے گناہ زمین سے آسمان تک فضا بھی بھر جائے گناہوں سے، تو یا اللہ جس طرح پکارنا ہے اس طرح پکار، اسی آن گناہ ختم۔ استغفرک یا اللہ، کیا کس سے معافی مانگ رہا ہے؟ تو کہاں وہ کہاں، تیرے گناہ کتنے، اس کی رحمت کتنی، انگ پاؤں یتنی اون رحمت یوڑو پیری۔ استغفرک یا اللہ، خدا کی قسم اسی وقت اس کی رحمت سارے گناہوں کو مٹا دیتی ہے۔ یہ رحمت کی بات، اس وقت رحمت ہی کو ذہن میں رکھنا۔ نہیں معاف کرے گا سجا تو استغفار کیا کرے گا؟ استغفار کے وقت صرف امید ہی امید، یقین کہ میرا مولا میرے گناہوں کو معاف کر دے گا۔ وہ کہہ رہا ہے مجھ سے معافی مانگو، میں معاف کرنے کے لیے تیار۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا، جو یہ کہے لا تقنطوا، لا تقنطوا کہنے والے سے مانگنے کے بعد بھی کوئی شک رہے گا؟ یقین کے ساتھ بولو استغفرک یا اللہ، اے اللہ بے شک میرے گناہ بہت بڑے ہیں مگر تیری رحمت کی برابری نہیں کر سکتے۔ استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرک یا بصیر، استغفرک یا بصیر، استغفرک یا بصیر۔
بصیر استغفرک یا بصیر یا بصیر استغفرک یا بصیر استغفرک یا بصیر استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر الخالق البارئ المصور الغفار القابض الباسط الخافض الرافع المعز المذل السمیع البصیر الحکم العدل اللطیف الخبیر الحلیم العظیم الغفور حفیظ المقیت الحسیب الجلیل الکریم الرقیب المجیب الواسع الحکیم الودود المجید الباعث الشہید الحق الوکیل الخبی المتین الولی الحمید المحصی المبدئ المعید الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول الاخر نافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور واتوب اليه يا الله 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 الله يا الله يا الله يا الله يا بصير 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 صلى الله على سيدنا محمد الحبيب صلى الله على سيدنا محمد الحبيب صلى الله على سيدنا حبيب صلى الله على سيدنا حبيب صلى الله على سيدنا حبيب صلى الله على سيدنا صلى الله عليك يا أيها النبي الحبيب صلى الله عليك يا صلى الله عليك يا أيها النبي الحبيب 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 وسلم عليك الله والله الله والله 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 الله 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 والله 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 الله الله الله
اللہ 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 اللہ